ما بانک نائلہ ءَ توار پر جناں کہ آ بیت تلو ءِ سرا و زالبول کرد ءِ سرا وتی ہیالاں درشان بکن۔ بانک نائلہ بلوچ۔ ما کلانی منت واریں دل ءِ جہلانکیا۔ چوش کہ مروچی منی ٹاپک ءِ سرحال انت زالبول ءِ کرد۔ اے وا ہنچیں ٹاپکے، اشی نام ءَ پہ یک گھنٹہ یے واسطہ بیان کت کناں۔ اگاں ما بگوشاں ما روچے اے ٹاپک ءَ زوراں و شمئے کرا اشی ءَ بیان کناں، اے ہلاس نہ بیت۔ پرچا کہ وھدے کہ اے دنیا ءَ وجود اتکا، گڑا مردین آدمانی ہمراہی ءَ زالبولانی کرد، آیاں وتی کردار ءَ گوں جوانیں رنگے ءَ پیلو کتا۔ چوش کہ منی سرحال زالبول ءِ کرد۔ راجانی تہا ہر راج ءِ دود و ربیدگ، رسم و رواج الگ الگ بیت۔ ہر کسی کرد الگ بیت۔ ہمے رنگا مئے بلوچ ءِ ہم دود و ربیدگ و رواج الگ بنت۔ آئی ءِ کرد الگ بنت، آئی ءِ کارکردگی الگ بنت۔ وہدے کہ ما بلوچ زالبول ءِ سرا کہ گپ کنیں، گڑا ما وتی گوستانک ءَ الم چمشانکے دئیں۔ وہدے کہ ما گوستانک ءَ کہ رویں، گڑا آودا لہتیں ہنچیں شیرزال ہستاں کہ آیانی نام ءِ گرگ ستا کرزیت۔ چوش کہ بی بی مہناز انت، سمی انت، بانڑی انت، ہاتون بی بی انت، و بی بی لالین ءِ وڑیں شیرزال انت کہ آیانی نام ءِ گرگ ستا کرزیت۔ وہدے کہ سمی ءَ کہ گورم ءَ بیبگر آوار جنت، آ وہد ءَ سمی گورگیجانی سردار دودا ءِ باہوٹ بیت۔ وہدے کہ اے حال بی بی لالین بزاں کہ دودا ءِ مات ءَ کہ سر بیت کہ سمی ءَ گورم ءَ را بیبگر آوار جتا، گڑا دودا ءِ مات بی بی لالین دودا ءَ ڈاہ دنت و اے وڑ گوشیت، آ مرد کہ میاراں جل انت، نیم روچ ءَ نہ وپساں کل انت۔ دوست و شر سریں گرانمالاں، میری من بلاں سارتیناں، دوستاں گوں زواد مالیناں۔ وہدے کہ اے طنز ءَ بی بی لالین وتی بچ دودا ءَ کہ جنت، گڑا دودا گرما گرم پاد کیت و وتی توپک ءَ بڈا کنت و وتی لشکر ءَ بیبگر ءِ رندا کپیت۔ ما مروچی اے چیز ءَ ہمے زانیں کہ یک ماتے وتی چک ءِ چون رہشونی ءَ کنت۔ اے ہما وہد بیت کہ دودا نوک سور بیت۔ دودا ءِ انگتک سور ءَ را ہپتگے و نہ گوزیت۔ بلے یک ماتے گوشیت کہ تئی گوہار سمی کہ اہتہ تئی باہوٹ انت، آئی ءَ کہ گورم ءَ مرچی بیبگر تئی لوگ ءِ دپا کیت و آوار جنت، گڑا ترا وپسگی نہ انت۔ گڑا ترا تئی سور ءِ وشی گوازینگی نہ انت۔ تو ہما وہدا مردے بئے و ہما وہدا تو ادا کائے پہ وشی وپسے و آرام کنے کہ تو سمی ءَ گورم ءَ واپس کارے۔ آئی ءَ ابید اگاں ما بانڑی ءِ گپا بکناں، بانڑی میر چاکر ءِ لاڑکیں گوہار بیتیں۔ وہدے کہ بانڑی ءِ برات چاکری کہ سکندر شاہ و ہمایوں ای در قوم بنتیں، بلے اشانی درمیان ءَ کہ جنگ شروع بیتیں، ہمایوں میر چاکر ءِ کرا کیت و آ مدد لوٹیتیں۔ آ کمک لوٹیت کہ میر چاکر، مروچی شاہ ءَ منا بیوار کتا، من لوٹاں کہ تو منی ہمراہداری ءَ جنگ بکن گوں۔ گڑا میر چاکر وتی گوہریں گوہار بانڑی ءَ گوں لشکر ءَ دیم دنت۔ آ پہ جنگ ءَ وتی گوہار ءَ دیم دنت۔ وہدے کہ شاہ گندیت یک زالبولے منی دیما اوشتاتا، شاہ گڑا ہمے گپا کن، تو زالبولے منی دیما چہ دورا۔ بانڑی آرا اے وڑا پسو دنت، اگاں جنے آں تئی جنے ہزمان، جن ہما انت کہ میتگاں نندنت۔ پن و مزواک و مہپراں رنداں گوں وتی مرداں دست گلاش۔ آ ہمے باور کنائینی کہ اگاں ما یک زالبولے گڑا چی بیت؟ زالبول جنگ نہ کنت؟ ما اگاں زالبولے آں مروچی وتی برات ءِ ہمراہی ءَ ما ہم جنگ کت کناں۔ منی برات کہ جنگ کنت گڑا آئی ءَ ما ہم ہمکوپگ بوت کت کناں۔ آئی ءِ برات وت نندی بانڑی ءِ دیم دپ ءَ جنگ ءَ۔ گڑا شاہ ءَ شکست دنت ءُ ہمایوں ءَ سوبمند کنائینیت ءُ کیت۔ چونکہ ہمے شیرزالانی دگہ یک خاتون بی بی ایں۔ وہدے کہ دادشاہ گوں دژمن ءَ جنگ کنت، دادشاہ کہ جنگ ءِ میدان ءَ دور کنت، گڑا خاتون بی بی ہم وتی برات ءِ ہمراہی ءَ سلاہ بندیت ءُ دژمن ءِ دیم ءَ در کپیت۔ آ اے چیز ءَ پیش داری کہ مروچی اگاں منی براس جنگ ءَ ایں، گڑا ما ہم جنگ کت کناں، ما اوں جنگ کناں، ما وتی حق ءِ واسطہ جنگ کناں، ما وتی ڈیھ ءِ واسطہ جنگ کناں۔